بلوچ یکجہتی کمیٹی ءُ بیگواہیں ظہیر بلوچ ءِ کہول ءِ نیمگ ءَ زہرشانی سیزدمی روچ ءَ برجاہ انت۔ ریڈ زون ءِ نزیک ءَ ہاکی گراؤنڈ چوک ءَ ننداک برجاہ انت۔ ننداک ءَ مزنیں کساسے ءَ چک ءُ زالبول ہوار انت۔ دومی نیمگ ءَ کوئٹہ ءَ چہ دگہ شہر ءَ روکیں دگ بند کنگ بوتگ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، ایف بی آر ملکی معیشت ءَ باز ارزشت داریت۔ I am F ءَ ہوار اسٹاف لیول معاہدہ ءِ سرا وزارت ہزانگ ءِ ٹیم مراد بات ءِ مستحق انت۔ اگاں قوم لوٹیت کہ I am F ءِ اے گڈی پروگرام بہ بیت، آئی واستہ مارا شپ روچ محنت کنگی انت۔ آئی ءَ پد دیمروی ءُ وشحالی ءِ سفر بندات بیت۔ پاکستان ءَ نگیگیں معاشی جاورھالاں چہ کشگ ءِ واستہ I am F ءِ معاہدہ اہم ثابت بوتگ۔ اسلام آباد ءِ ڈسٹرکٹ اینڈ سیشن آمید گس ءَ پیسریگیں مزن وزیر ءُ آئی ءِ لوگی بشریٰ بی بی ءِ ہلاف عدت نکاح کیس ءِ سزا ءِ ہلاف اپیل منظور کنان ءَ آیانی 7، 7 سال ءِ قید ءِ سزا معطل کتگ۔ مرکزی اپیلانی سرا سماعت ایڈیشنل سیشن جج افضل مجوکہ ءَ کتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ خاور مانیکا ءِ وکیل زاہد آصف ایڈوکیٹ ءُ بانی پی ٹی I ءِ وکیل عمران صابر، مرتضی طوری، زاہد ڈار آمید گس ءَ پیش بوتگ انت۔ P T I chairman barrister گوہر علی خان ءَ گوشتگ، ایم این ایز ءِ لیڈ تیار کتگ، شیر افضل مروت ایم این ایزانی تہا ہوار انت۔ ما لیڈ ءَ 15 روچ ءِ تہا الیکشن کمیشن ءَ جم کنائینیں۔ چہ ایشی ءَ پد 7 روچ ءِ تہا الیکشن کمیشن مئے امیدواراں تصدیق کنت۔ دیمپانی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، پیر ءَ پارلیمنٹ ءَ اے فیصلہ بیت کہ حکومت نظرثانی ءِ نیمگ ءَ روت یا ناں۔ سیالکوٹ ءَ میڈیا ءَ چہ تران کنان ءَ خواجہ آصف ءَ گوشتگ، فیصلہ یک مردمے لوگ ءِ دپ ءَ سر کنگ بوتگ، ہاسیں نشستانی درگت ءَ کیس ءِ فیصلہ ہوم ڈیلیوری ءَ بوتگ۔ آئین ءِ تشریح عدلیہ ءِ کار انت، آئین ءَ ادارہانی ذمہ واری طے انت۔ گوادر ءَ بی این پی عوامی ءِ ضلعی صدر زاہد کریم ایڈوکیٹ ءَ گوشتگ، گوادر آپ ءُ لین ءَ زبہر انت، بجٹ ءَ گوادر ءِ واستہ ہچ اسکیم ایر کنگ نہ بوتگ، مئے گل ءَ بجٹ رد کتگ۔ گوادر دگہ بازیں جیڑہانی آماچ انت، بلے سرکار ءِ نیمگ ءَ گوادر دلگوش دئیگ نہ بوتگ۔ سوراب ءَ محکمہ لیب ءُ گوازی ءِ نااہلی ءُ نادلگوشی ءِ سبب ءَ لیب ءُ گوازی ءِ پڑ ویران انت۔ محکمہ آفیسر سوراب لیب ءُ گوازی ءِ فنڈاں کجا ہرچ کنگ ءَ انت، کس نہ زانت۔ ورنائیں لیبیانی گوشگ انت، سرکار ءُ محکمہ ءِ نیمگ ءَ ور ءُ چر ءِ سبب ءَ لیب ءُ گوازی ءِ پڑ ویران انت، ورنا تباہی ءِ نیمگ ءَ روان انت۔ شہداد کوٹ ءَ پی بی ایس 5 ءَ بگر داں 15 ءِ چکاس ءَ سوبمند بوتگیں امیدواراں آرڈر نہ رسگ ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کتگ۔ شہداد کوٹ ءِ پریس کلب ءِ دیما زہرشانی کنان ءَ آہاں لوٹ کتگ، سندھ سرکار ءَ امیدوارانی فارم زرتگ انت، کروڑ کلدار کمائینتگ، بلے مئے گمان ناانصافی کنگ ءَ انت۔ سروزیر پنجاب مریم نواز ءَ 14 اگست ءَ چہ سولر پینل ءِ بہر ءُ بانگ ءِ بندات کنگ ءِ فیصلہ کتگ۔ اے درگت ءَ مریم نواز ءَ گوشتگ، 200 یونٹ داں لین کارمرز کنوکاں 14 اگست ءَ چہ مفت سولر پینل رسیت انت۔ 200 ءَ چہ گیش ءُ 500 یونٹ داں لین کارمرز کنوکاں سولر پینل 10 درسد ءِ معاوضہ ءِ ادائیگی ءِ سرا رسیت انت۔ مزن وزیر محمد شہباز شریف ءَ چہ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ گند ءُ نند کتگ، چوشکہ اے نیام ءَ تہی کارانی وزیر ءَ مزن وزیر ءَ لین ءِ بہر ءُ بانگ کمپنیانی نیمگ ءَ چہ اوور بلنگ ءِ درگت ءَ بنجاہی پٹ پولی ادارہ ءُ انٹیلیجنس بیورو ءِ ہمگرنچ ءَ پٹ پولی رپورٹ پیش کتگ۔ راولپنڈی اڈیالہ جیل ءَ 190 ملین پاؤنڈ ریفرنس ءِ گوشدارگ 20 جولائی تک ملتوی کتگ۔ مروچی پیسریگیں پرنسپل سیکرٹری اعظم خان ءُ پیسریگیں بنجاہی وزیر زبیدہ جلال ءَ آمید گس ءَ وتی بیان ریکارڈ کتگ انت، چوشکہ آمید گس ءَ آؤکیں گوشدارگ ءَ پرویز خٹک، زبیدہ جلال ءُ اعظم خان ءَ جرح ءِ واستہ لوٹتگ انت۔ بانی پی ٹی I ءُ بشریٰ بی بی ءِ وکیل 20 جولائی ءَ سئیں گواہانی سرا جرح کناں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، توانائی ءِ پڑ ءَ شمسی توانائی ءِ فروغ سرکار ءِ اولی ترجیح انت۔ صوبہ سرکارانی ہمراہی ءَ دہکان کارانی وشحال واستہ کار کنیں۔ مزن وزیر ءِ سروکی ءَ زرعی ٹیوب ویلانی سولرائزیشن سرا دیوان بوتگ۔ دیوان ءَ لین دزی ءِ گرودار ءِ بابت ءَ گامگیج زورگ ءِ ہم جائزہ زورگ بوتگ۔ مزن وزیر ءَ زرعی ٹیوب ویلاں شمسی توانائی ءِ منتقلی ءِ سرا حکمت عملی ترتیب دئیگ ءِ ہدایت داتگ۔ مشیر ہزانہ خیبر پختونخوا مزمل اسلم ءَ گوشتگ، سر وزیر علی امین گنڈا پور ءَ نوکیں کریشنگ سیزن تک شکر ءِ برآمدگی داشتگ۔ بنجاہی سرکار ءَ شکر ءِ ہم برآمدگی ءِ احکامات شنگ کتگ انت۔ شکر ءِ نیاداں گیشی ءِ سرا کے پی سرکار شراکت دار نہ بیت۔ آئی ءَ گوشتگ، سرکار ءَ اولا ملک ءَ گندم درآمد ءِ اجازت داتگ۔